سربراہ جناب سردار حجی اختر علی خان گراد علائے ملال زیر انتظام جلسہ جناب سردار علی دریاب صاحب سردار باسد خان سردار شریار خان سردار آسم خان گراد علائے ملال زندہ باد بہت شکریہ مہربانی جناب بلا چاچا کمران بلا Thank you.
I'm not going to let him get on that.
Gracias.